da بعد بیان دیگه ملکا ما ملکا بودا گجاره کرا من حسه دلا مانتا ما کدی بلوچی زبان قانونا و دیگه بلک من دلا مانتا ما کدی بیتے ای خدا ما تنہائی چونه که شما دیما شواب کنه ما تیوکیا نندام لوگ تو کا مبل سرا نشتگا موش ای خداوند پاک یا رب ذوالجلال ای واجه خدا ما ترچیا جست من هستی ما کدی بھی وتی زبان وتی ماتی زبان وتی ادارے جور بکنا وتی کانسٹیٹیوشن جور بکنا وتی کوے قضا جور بکنا وتی قانون گو وتی زبان خبر بکنا ما پرچی واسطہ گرامر بارو فکر بکنا اگر گرامر بلوچی بارو ہم فکر کرنا مشکل نہیں منی ماتی زبان ہے ما ہر کجا رو منی کانفیڈنس تس شتا ما انگریزی ابر کنا باید اول گرامر فکر بکنا تو رندا ہوتی کلماتم بچنا اگر دیگه زبان فارسی هم ابر کنا اشتا لهجه ہے ای خداوند پاک ما 50-60 بدوی نفرم من یک راجی ها من یک ملکی ها چشی ها دگاری ها کنری ها من گودی ها ما همه چی مردم ها چو سویدی نروژ عربانی قطر بحرین ما همیشه دبگه مردم ها پچی واسه من حاکمیت ما بی پچی من ملک حاکمیت ما بی ای رب چی گناهی ما کد من حقی ای دنیای حقی نچرال حقی طبیعی حقی حاکمیتی کیا زاده گا کئی پی احترامی ما کتا کیا ما بدی سخن گوشا اگر ما جنرال حبری کنا ما جنرال گوشا او آنچه وجه میر و قرآن ایسے کہ نہ ہر کا وتی جگہ راست ہے تو وتی جگہ ما وتی جگہ شاگرد ہنر سجے ہر کا وتی جگہ زنه ایسے کہ بله آو اینچو میلیون مردم ما هر جا عبر کنه ایسے شما تو شما ایرانی یا ما ایرانی باشتم ما ایرانی هم اونا گوشته تو لهجه داری باشتم من لهجه بلوچستان هستم یعنی یا پاکستانی من جز کتا کجی که اردو عبر کتا ماشته ما پاکستانی ہے کجا که ماشته کراچی ہے کراچی ہے کجا که ماشته ملیاری ہے نوشته که دیگه این مار مثلا لچتا بلوچ تو اما ایران مردمان پاکستان یار زمگی بوشت تر جست کنه تو اگر مثلا عربی هم باشه تو شب ما ایرانی هم بلوچی تو ایرانی ہے عرب زا ایرانا چی تو ایرانی کجا ایرانی ہے تو مثلا من عرب دیک وارتن چون جست کنم مثلا بلوچستان اوه بلوچی زنه آنها حجا یارتن میشه که اگه تو ایرانی هم باشه پدام تر جست گیره گرچه دنی گه مثلا گری که من جست کنشی کجی تو من جست کو پرچه دیگه پاک دنی مردم ها یہ بنا یا کہ تو جوش کرے یا تو وتا وتی پجار کرے تو شما مثلا فلانی ہے میں فلان ملکے گا اور فلانی جے من زبان ہے میں یہ دونگے مردم ہاں نپدا مردم ہاں ترا شرط بھروسہ کا یا کسی کہ زانا ہے پاک دانی مردم ہے تانا مردم کے دے گا ہے وتی اما انڈین واشات نیٹیو یا بومی امانا نوشے کہ نو آو ماشاءاللہ کو اردو آوار کرے پڑے ہمیں ہمارا جو سوچ گرا یا ڈانی گری کے ہمارے جس کو مگر ایرانی ہے منشی ہو تو پاکستانی لگے من ریش اشتال ہیں جو پاکستانی برای تمہارے مساعد جو صاف کتا مولا عبدالرحمن دا میں فیشن مزورتا جزانے لینکنی انچه ریت اللہ معتقد مردمی هم موتر تعریب ندیان با مثلا گوشتا اگر فلان مثلا بروان ما گروه سیاسی بمیلا موتی ذهنی تو کا بوچ مرچی کا ما هیچ گروه نمیلتگا باوشتا اگر من بروان مثلا شاهی هم بمیلا ما بلوچ توهین کنگا چونکه بعض حاکمیت شاهی تو کا بعض بلوچ چوک کشک بیتگا اگر ما گوشم بروان مریم رجوی پارٹیاں گور بهم بلوچ چوک اگوا کتا برتا دیگه ملکا گنو کتا سنگت استے گنو کی ما چو فکر کنا اگر بروان پلانیا گور ببا مخکران تو ای سجی بلوچ چوکا اگر یا چوکی بلوچی اگر درد رستا تو روگا آیت تثبیت کنگے تو آئیے تو ٹھیک ہے بیا تو منی پس تو پارٹی تو آیا ہیچ منی کسے پارٹی امبرا بیا مبے تو تی دادشاہی بیا راجنگو بوشتور بے نا تی راجا تی راج منظور شی کہ تی راجے گپا بے کنا تو ای کارا مکا
واجہ خدا تر ٹوکری نگان ذات پاک دانتی بلے بلوچ بدوائی تیراندا مبی متوجہ اگر ربا اگر بلوچ راجت واسطہ حبر بکا تر صبر بھی تو حبر بکا یا کروچ بکی کار نبا بل تو مستمر تو اگر باندھا روچ برے مسامی سازمان سیاسی گجران یکی اور بے تو ہمائن دابا بے گورا آباز چیزا بلوچے گا ایکسپٹ نہ کنا تو بعد انگو امبرا بے تو نہ تو نہ قانون بے پروشے پس بہتر اسی کہ تو ہچ قسم گور مبے اشنگور مبے متوجہ تو وتی بلوچ چوکے حبر بکا بلوچ چوکے گپا بکا سختیاں برداشت بکا تنہائیاں برداشت بکا بے پولیاں برداشت بکا بلے طرح ہیچ بلوچ چوک کیے دوپا در میں کہ وشی کے محقران ہمارا ناروجت ای طرح زیب نہ دا پا دروچ حاکمیت واسطہ تو برے باندھ بلکہ ترا شاردار ہم کنا ترا استاندار کنا بل تو ای کارا ما قبل دیگه کی کارا کنتے تو معتقد اعتقاد طرف ہوتی آجو بلوچستان بی ani mardom kaya mana goshan gushi makuran mosha chia gushi kaho aga baluchistan balucho ke dasta kapi masan gora chi bitte gora radical bitte to balucha chi sodne iste balucha samane gora zan mai 7 سال تو کا ہمیں حکومت ہے شیطانیتوں کا زندگی کو تا چ کاجار زمانہ کا ہمارا ظلم بھی تا آیا بے دانو شیروانہ گوس بجنات گور شما پرچی واسطہ شما نپاس درنیات ادا و دموکراسی نبیتا شما چی واسطہ ای زورا بلوچستان بلوچو کا پر کنے کہ ملکا دموکرات کا گورا نیمت را قبول لے گورا پرچی واسطہ شما ایران دموکرات نہ کو کہ ایران زور و جولاکیتوں کا شما زندگی کو شما مردم چیچو کو شک بیتا آودا تی زبان سے ہمار ڈنگ پہ جا تو آگا پودا نہ کنے پرچی واسطہ دروما بے یک رو بے ہونا آیا گجر چوک دموکرات بیتا گجر چوک ہوتی منم منظور چی گجر چوک کا غیر بلوچا ما گوشان چونه که من مخصوص فارسا گوشن ترکم کا حکومت دستا بیتا کاجار زمانه کا ترک بیتا گا سلجوکی ترک بیتا گا میں واسطہ فرق نہ کنا جیونه که مگ ترکا چی کتور کنگا چار پر تارتن چی گجرا ما زانا درستا ما درست بیتا گا دنیا زندگی تو کا من درست سنگت بیتا ارادیکال کے چو ترکا خدا پنا بیدیاتے ہنی گورا شما ادا بیائے نتیجے گیری بکنے ما قرآن گا پایا درستا ما قرآن اشتباہ گوشگی یا اکثر ما گوشے ما قرآن بہتان مدنے گنو کہ نما سار کیا گوشتا گنو اما سارا من نندگے پادگے مردمہ گو دیوان حبر مردمی کے گندوک چیز دیوان پسارا مگنوک نے تی مارستان تو کا من نے خدا کرے شکری مار کسا گو نندا پات کا پانچ منا شریعت کا ہونانی پرچی واسطہ کہ ما قرآن کہے ہوتی دلے ارما ہرا گوشی گوشی ما قرآن ہاں شاہ رضا گوشی آیش مانا گوشے مشتبہ گنو کی کان آیش مانا گوشے مانا پرچی گوشے تا ماہ مچی انسانی ہیں ہونا آو دا کہ دیکتاتوری حکومت نظام بیتا اتکگا آ دیکتاتور بیتگا آیش مانا گوشے آنی شما گوشے کہ ما قرآن باندھ کے بلکہ دیکتاتور بی بلوچوں کے دیکتاتور بی بلوچستان بی حکومت اسے مولای دستا کا بی کپی شما درآمد لاتواش بی وطیگ لاتواش نبی هم تا این سکی نزوریه اول تو باید وطی مردم لطا برداشت بکنه درآمد باریکت رواشی تو شد گیشتر بجا تو چه کجا بلوچه و بزرگ حکومت وانا بیتا بلوچه میں حکومت بیتا ہما زمانے کا حکومت بیتا ملک بلوچ دستا کامل نہ بیتا ہمیں نہیں بونتے کہ حکومت دستے بیتا دوزش ہوتا درگیت کے گیش دنبئی کب تگا میں پیت پیرکا میں واسطہ من پیتا منی واسطہ کس سو کشتگا شی پلان مردم میں جاگا چیزیں گار بھی میں مردم معلوم جام بیتے شتے پلان یہ ماشین بو یک چیز بو میں دنبئی کب تے تاکہ کجا میں درگیتا چیز میں درگیت آرت رسنت میر مولداد بیتا مردم بیتگا این ملکان نظمی بیتا بلوچی hani شما اتکه در روشن فکر بیت که شما روشن فکر بیت که اتر زندان سیاسی کنه تا پرچو سن کنه اتر زندان سیاسی هون شما روشن فکر کای هنچی گپا کنتا مردم درد میں جانا کپی هون ما شما را نگوشن شو پرو زندان سیاسی ببه بله اگر شما منم میاری کنتا گوره بلیک که گوره برو اتر زندان سیاسی بکنتا بله منی تپا ما بنده ما شما نتونه من تپا ببنده تا اب شما نتونه ما شما وطن اذیت کنه گیتا اگر شما مرا بلورتے کہ خونسا بکنے ساکت بکنے شما 5 سال ہوتی جور جاتا بل شما نتوتا من ازا شما داتا منی واسطہ بیہائنڈ دی سین شما برنامه چتا شما آم مردا گوشتا کہ میں قرآن ساکت کنتا بلے رب کے منا گو ابراہیم ساکت نبائی منی حق کی میں غربیاں گوشتا مشتا بلوچستان آجوی منی سوری خط تو لکیرت ہاو ما اشانتی ما گوشتا دنیا ایتا یک مردمی دیما تو بگوشه ابا روتی اما بلایی مردم رسیدی ای دنیا چو ویل نہیں منی حقی
منی ملکی بلوچ چوکے حقی میں بلوچانی حقی میں بلوچانی ملکی ما لوٹی وتی ملکا وتی حسابا بدارے خاور میں آنیا دموکراسی نہیں مردہ دروگ مبندے خاور میں آنیا دموکراسی نیست مردہ دروگ مبندے یک نیم بندے کی دموکراسی ترکیہ تو کاستے کہ اردوغان وتی حسابا برگن دیما ہو نا خبر کنے تا تیچ خبر کنے دروگ مبندے ہمیں میں مولا ہاں بزک ترور بیتا عبد المالک او دا پاکستان تو کا ملک او ملک مولا زادے ما ترور بیت آئین بول عبدالغفار نقش بندی کو شما پلک کی تھی شما اشتی کہ عبدالغفار گپ کا شما پلک کی تھی شما کواسا پلک کی تھی ہاں بازگاشی جلاوطن بیت مسیتی وائر کو آئیے 10-15 ہزار نفر جوان سنگت و ساتھی ہستا وتی طلبیتن تھی بازگاہ ملک وائر کو کوئے تو کہ ان منظر کو جی بھلے وہی کو تو دی جاگا ہاں نا وزی ہمیں جلاوطن نہیں زورتا ما شما حقی گپ بکنی نا حقی گپ مجنی ما شما ہاں اگر شما گوشی ما شما درستور ببین مارا ہما لکوک دوست بھی ہما کے بلوچ دردالی کیتے اور ہما کے بلوچ دردالی کی بلوچ حاکمیت واسطہ گپ جا مارا روشن فکر دوست بھی پچی واسطہ ما یہ دوست مدارے 100% ما یہ دوست دارے کا شام برابر بھلے روشن فکری کہ مارا بلوچا ڈوباری کجام انسان دانشگاہی کہتے ہیں وتی راج ناتوانی راجہ ڈوباری دانشگاہی مردم استاد دانشگاہ وتی راج دستا گرا نگوشنتی کہ مارا مشکل چ بلوچ شموٹا وطارا مشکلہ بلوچ بدے روچ تو پر دو دانشگاہ تو کا ماں وانتا تو بھائی راجہ وتی کا دانشگاہ کا نام وانتا مار 4 دانا استاد دانشگاہ سنگت مناستے ہونا در سطح وزیر بنا پجارو کستے ہونا بل آن گوشن کہ راجہ ہیچ انسان یا دنیا تو کا وتی راجہ نہ ڈوباری ہمیں مردمان کے رکھ من زندگی کرنے گا شان یک روچو تی راجہ نہ ڈوبارا اگر تھوزانے کی تی راج تو کا ناکامی ہستے تو تی راجہ نہ ڈوبارے تو راجہ کشاو اوشتے تو چی واسطہ درسوانتا کہ بیائی منع کنٹرول پہ کرے تو درسوانتا کہ بیائی منع پہ ڈوبارے گوس بجا تی درسوانگا تی درسوانگا ہم ہیچ وداری گنیا ہاں سو درگیجے منی گپانی اشتباہ درگیجے ہاں مشورہ فرصت دیں گپ کنتا منی گپانی اشتباہ درگیجے استاد دانشگاہ وظیفے چی ہاں تو بھائی راجہ ناکامی راجے امبراہ پہ انسٹیٹیوٹ چور پہ کنے تو راجے کشا پہ راجے حقا پہ گش تو کائے 20-4 مولا ہے ڈو پارے ای مولا پزک وقت پس زگیں ہوا ای وقت شہید بیتا کشک بیتا جنگ بیتا جلا وطن بیتا آئیں کماشی مرد ہمیں مولانا کوئی صاحب بند خدا کماشی مرد مشہور پت پیروکانی اندازے مشہور درستنانی پتے اندازے کماشی مرد جنین وائل کتا چوک وائل کتا گا اب پشامک وائل کتا گو انچو مردم بس تک بھرے کوجی مسی تو کا نہیں اللہ کوئے تو کا وقتا سارے سنگینی سرا بھرے اسی کے درد کا چھ ملکا ہو نا عبدالغفار نقش بندی مولوی عبدالحمید صاحبہ نشت زمینی پادی سکتا مردہ وقتی کپی جا 13 ماہا اوشتاتا مرد انکتا کوشتاتا گوشی من یک ماشین نیچ جمہوری اسلامیہ قبول نہ کتا شاباسی مولا باتیں شاباس مولانا عبدالحمید صاحب باتیں پرچی واسطہ من مولانا عبدالحمید صاحب دوست بھی ہاں ما یہ پوچھتا نماز مانتا من مانتا یہ پوچھتا نماز من اشتا کو مسجد میں کیا بل پرچی واسطہ من یہ مرد دوست بھی یہ مرد سال 2014 من دوست بھی تھے مولانا عبدالغفار نقشبندی منا دوست بھی کہ چونکہ یہ ملی گراہ بلوچ منا دوست بھی تھے چونکہ کہ ماں یہ عاشقہ پچی واسطہ منا مولانا کوہی دوست بھی منا مولانا کوہی شی واسطہ دوست بھی کہ بلوچی شعر شاعری کا بلوچ حبرہ کا بلوچ بے گناہ مردم حبرہ کا تے منا دوست بھی من لوگ تو کہ مردم میں باید شی دوست پدارا من باید نسترن شہرہ میں دوست پدارا ہاں شو من بگوشی من نسترن شہرہ میں دوست پدارا پر من شہر مرد دیا یا علی رضا چکتا کردنا من دوست پدارا مرکب در رده پیدا ہے نما ہاں never give up just keep going my Quran just keep going شہریار God is by your side never give up just keep going by the name of merciful God by the name of merciful Allah نہیں تاؤ نشتگے وطارا اتاقیے تو کا تو پلان اٹکنے کی مردم تو بنام کنا بابا منا بنام بکام بھارت منی بنام یترا کارشاد نبا ما بنام نبا واجہ خدا منی کشیں متوجہ ہے نا نہیں تئی تو وطارا کبھی بکا وتی تو کا کرد بیار وتی بلوچ چوکا وتی درد بزان
متوجه ہے نا؟ ای تو وقتی دنبا مپے کہ تو پراڈو یہ سوار بے بے صدانک بلوچ دعوت پہ کنے اس پیتے بھت پیش بواری نے ای مزنی ہے ترا ای کو واسطے تو اس تا گھر پی آل داتا گا کہ ماں قرآن ہم بولنے او ہتا او بات ہے گھر پی منا دوست سارا تو زنی چی واسمان دوست سارا اسی مر صادقی مرتے اگر ظاہر گری ظاہر کا ہوتی ظاہریہ ایچ کسے پرواہ نہ داری ہاں اگر عصبی بیتی ہوتی عصبیہ پیش داری اور اسی بھی بنتے اسے بندو کری نیست ای گنو کے ہوتی ملک کے واسطہ لوٹی بلوچستان آجو بیتے اسے حقی اور بلو کائے منا گوشتا گوشتی تی حقی بلوچستان آجو کد بلو کاش منا بے اور بلو کی کہ بزاک ہفتہ سال نہیں منی ملک کے مردم نہیں بلا بلا گوشی گوشی ماگو ماں بلوچستان آجو یہ گپا کنا ماں خرابی مردم اسے نہ تو پچھوستا خرابی مردم یہ محمد زنان خرابی مردم نہیں منی حقی ہوئی ماں بنندان گجرے دپا بکندہ پنجابی دپا بکندہ ماں ہمیشہ گجرہ کو پنجابی راضی بکنا ماں کدی ہوتی راجہ راضی کنا تو منہ بگوش ماں کدی تیو کا تنہایا بنندہ غربت تو کا دیکھنا نگرہ بورا تو منہ بگوش انی ماں عربی مردم ہے تو ڈول کو پیا کو تو اوشک ماں قرآن عربی مردم ہے ماں قرآن تی مال ہوا ماں قرآن تی زمین ہوا ماں قرآن تی چوکو شاری ماں قرآن تی شو لگوری کو ماں قرآن ماں قرآن یک سرنتگی سائیکلیا سواری پنچری سائیکلیا سواری ماں قرآن وطن داشتا مضبوط پا بلوچستان خاطر ماں قرآن حاضر بھی تو ہوتی دینا پا بلوچستان آجو یہ آواز بکا بل دین تکی ہم کس نہ جا منی راجہ کو مقبر رسی منی راج آجو بھی آو معاملے منی گزات پاکے گی واجہ خدا آ منی نیت چاہی ذات پاک اسی وتی زمینہ دوست آرگی اسی حقی اسی وتی مورکا دوست آرگی اسی حقی ای لوٹی وتی حاکمیت جور پکا اسی حقی زمین آسمان دریائے خداوند آئیے شاہی بھلے اگر بلوچستان شاہی بھی اب بلوچی چھک کے باید بھی بیتے اگر بلوچستان پرائم منسٹر بھی بیتے باید بلوچی چھک کے بھی بیتے حاکمیت بلوچی چھکا بھی آیا ما گناہ کو آیا ما مرک من سرا پرے شو در کی منی گپا منی اشتباہیں گپا در کی منہ نصیحت کرے منہ پند و ادرس کرے منہ مشورت و صلاح بدیت شو گپا گوش دار شو منی برات ہے بلے نا اگر شما کاستشین که شما نا بگو باره گر شما را ما هرچی بگوشن دستا من دا که سایدا بینه که تو کمان بکره شما دب تو کمانی بکره شما پر گسی دی بل ما شما پر ما وداری بیت نکنه نا شما نی برات دا اونا پر ما شما وداری بیت نکنه نا که شما من تایید بکنه رب من تایید بکن اسی منا ما ای عبارا کنه زن پر شوشات په واسطه کنه مدد تیو که لوگا نشته کنه ودارن کو عبار کنه ودی آجوی واسطه ودی آجوی واسطه ما اسپیچ لکا ہمیں سنگت چاری پنچی ہستا انگلیسی اسپیچ دیکھا دین دے سنگت آنی واسطہ وتی تیو کا لوگ تو کا راہ رواں بلوچستان ہے واسطہ خبر کنا ما خبر نکنے کہ معروف ببا ما خبر کنگا کہ یہ درد دی منا پری ما گوشا آخری نہ پری کہ جلاوطن بیتا کولی پشتی بردا کوتا دیگر ملکات کا چوندی نگن گفتا ہمیں غربیا ما گوشتا مشتا میں وتی ملک سیری منا اصلا دوست نبی کہ بلوچ چوک جلاوطن بی باید وتی ملکا وتی حاکمیت وتی دستا بکا آیا ای گل ماهی ای جرمی مرچی 195 کشور دنیا تو کاسته 196 کشور بلوچستان بی ای ظلمی ای گناهی بلوچو کو طرح نہیں دیتی وہاں کا عرب چو کو طرح زندگی کرنے کی مولانا عبدالحمید صاحب نہ تو طرح گپ پچا پرچی واسطہ نہ تو نیت ندر گے جمع ردیاں گپ پہ گنی بیتا بر کنتا عزیز دادیار کہہ دی کی کہتے ہر کس کہتے بیت میں ردیاں در گے جے من کو خبر کرنے ہاں کس کس زامت ہاں بی احترام میں خبر کرنے ما شما نہیں تو میں ردیاں در گے موتی ردیاں چارا سر کو جا من ردا جو توری ہمیں ملکامات کا گاں کلاس سرامہ زبان بلوچی کلاس زبان درسی گجر چوک منا گوشی تو ہر روز میای زبان بلوچی زبون هستش بلوچی زبون نیست بلوچی یک گویش ہے سائے نفر پاگت کا من کلاس تو کر جا نہیں این مردم که منا دنی ملکا نیلن که من بلوچی زبان ہے یہ منا ملک تو کا حق دے ای چووا سر من مرکب در دپا دیا ہے نا ہاں منا ایشان دپا ما نکنتا شما اگر صبر والا انسان ہے شما برو یا ما کارا بکنے کہ شما را دوست بھی بل منی مسئلہ ما کنے ہاں منا باوتی گیچین کتا این مردم من برداشت کت نکنم مردم ما ایشان کو یا پرچمی چیرا زندگی کت نکنم چونکہ این منی ہما سجی
ہٹمال دمبایا کہ منی ریشے کا بجننت من چوشی مردوں کو زندگی کو اتنا کر من زور ہم پیرنے گونا من رشتے کا جلاوت نا وہ جلاوت نہیں قبول کر تے مورگا ہم جواب دا شتو پا حق کے ہنی من مانا نا پا کلا بہت سا حرک کہیں متازق کلا بہت سا نبی تگا راحت بھی تمن زید مالو اب تگا لئے بون چارتا من کلا بہت سا واسطہ حرک کانے چونے کہ من کلا بہت مزن کنتے من ہیچ چیز مزن نک من ہوتی نگاہ سیاسی مزن کنت کسان کنت اگر من نگاہ سیاسی کسان بیت سیاسی حسابہ میں کسان با اگر من نگاہ سیاسی مزن بیت میں مزن با مردم من تایید کنه این مردمی که وا لاب دردی گیری اسالی گیری قبض بی این من مزن کت نکن این وطی برو در معنی درگیجی پاتی واسطه هم من مزن کت نکن وطی واسطه وطی گلا دیما گله بجا ولی مردم مزن بیچاره عذاب منی منظور چه حاکمیت دهرانه ملا پا درست هستی ملا رو نرو ہستے ہمتے نہیں منی کار یک طولانی مدت پروسے بلوچستان عجوی ہمیشہ ہی گپ کو تھا محتمہ چی تہران گوزا مولا چی گوزی گی نستران پہ گوزی اگر نستران شراب لوٹی تھے پکنک لوٹی سامان لوٹی مولا چی پہ گوزی مولا کرا پکنک لی منی مشکل حیات مشکل ہے میں اسی چوک ڈوٹ گئے تو کا پگا یہ سیرے ملک کے ارے بلوچستان کوریدور شمار را به جنوب وصل میکنه بلوچستان شرق را به غرب وصل میکند دلاور مردان بلوچ مرزداران عزیز دی پتی بیرو که مرزدار من بیتام چوک اچی واسه من تی مرزدار ببا این بی ادبیت تو چی کجا تو این نشأت گرفته که تو منو تی مرزدار کنی تی پتی بیرو که مرزدار من تو کی که من تی مرزدار بدارم بی اوقات گوتی سیاسی یا کتگی تی مرزدار با مرنده کوچک دابا پارس کنا مرزانی سرا که تو بننده بواره بواب سے قیتری و نیاورانا یک لوگ یہ قیمت 1000 میلیارد ہے ما اودا آلونه کی تو کا زندگی پہ کنا تو کئی خدای بھی احترامی ہے ہوا باور کا ما یہ چیزاں چو در کنگانی شما منا بری براتے منا شمانی امبرا بے منا شمانی تو پنگا ما شما یار روچی نگوشتا من تو پنگا چست کنی شما شی شاهد و گواہ بلا حد کم منا یہ فرصت گپا بدید منا بلیت موتی زهران ریچان وتی حبران کنام من توارا شما اشکونه بینوانه براتی دی دنیای مردمی اشکند ای دیتا پشتا دنیا مردم نشتگا من رسد کنگا من توارا من جندانا من توارا رسد کنگا سیاسی مردم دیگرا مردا من نیا مشواری شب دل ست کوشگا سیاسی مردم رو یک جاگای و طرف بندوقا سیاسی مردم دیگرا بلی بلی توار بلی آئیں گو امبراہی بکن بلوچ چوکنگو مناوتی خان سردار دوست بند مناوتی ملا دوست بند مناوتی اما شاورز بازدگر دوست بند من دوستی نانی کشا اوشتا تگا درست من دوست بند چونکه تو بلوچا ما شما هر روز من تپامی یا بردار که من اتونو تی ملا بی احترامی بکن من اتونا اکار منا چه بر نہیں من بگوشه که مکنان تو دموکرات مردی تو پچه ملا پر اکرا این گپا مکنید شما برا من نزینا ہما ملا ملی گرائے کہ بلوچستان واسطہ اوشتا تا مائیت پیشانی کا چوک ہو نا بلوچستان چھپرا بلوچستان بلوچ چوکے گے بلوچستان حجوبی بلوچستان ملک و دستا بھی ہوتی ملکا بلوچ چوک و تٹک ہوران منی مسئولیت نہیں میں یک بگو تو وظیفہ انجام دے ہو من رو تو دگار سر رواں کھایا اصل روٹا سیاست کنا ورزش کنا توپی کنا کپگی کنا بلکہ توپی فوتبال من دوست بھی تھے مرو تو ٹیم مالی اڑ کو مودا مربی گری کو ہمنی ہابی بلکہ فوتبال من دوست بھی ہو نا من مزہ گیشتا سے فوتبال ہے بلکہ تو وہ سر مریض مکان کہ میں قرآن لیڈرشپ پذیری تو برو بزیری تو میں قرآن محمد نابود نا وہ لمپش تو نشتگی ہوتا ہے تو کا سورک سازی ہو نا تو وطارا کبھی بکا نا تو منا بیل منا یہ فکر نہیں اس دے مکانا گا پا ترا کنا گا
کہ میں جاگائی فند گرگا نہ جاگائی من یک کران یک دلار یک یوروی من تی جاگائی رستا من نرسی من قبول نکنا بلکہ انچی رستا من بیتیاں بلکہ من قبول نکنا اصلا من آفر دات نکنا من کی محکمی مردمی خدایا من نظر تکبری ما بھی بعد من تکبر پر گرا گوسن دپا قائم اے خداوند پاک تو بین من تکبر کو من ببخش تکبر مرگوا چو سرا چکر رہی لعنت تیک آج یہ مرغ نہ چکتی میں تکبر مرغ مدام تکبر کو پر صوبہ پتہ گفتی تو بین خداوند پاک ذات پاک من ببخش دا پانچ درات بلوچ شہید ہونا باخود نکنا مردہ من سلام نبی من علیکم جو اجازت ہے انا بتالي چطور ناكو لا تبشر ما اذا نبي تيجي شو هفته شروع چه من راحت بیتگی مش بعد از هفته شروع شد که ایسا تو میں اجازت دے مارکا بند کرنے میں درود و سلام دیوانا پوچھا تو خبر نہیں خبر یعنی فائدہ کہ نہیں جانا گپ چیئے خوشی یکیا برگتا دائرے چڑھنے کا سادہ گٹا دے گا واسطہ پاہو دے گا واسطہ گڑا بازے مردم میں ادو اشتات گا ارکس یا سنگی گونا اے ہمیں واجکارا جنگا تھا گسنگا گڑا دینترا انچو یہ کندگایا سنگ جنگا تھا یہ کندگایا دینترا شو دیتی یک دوست یک پل لیشی نیمگی جت فهمتے نا یک پل لیشی نیمگی جت گڑا اے گریوگا لگ گت دینترا شو یک جس کو ترا انچو مردمہ سنگ جت تو نگریت ترا یک مردم یا پل جت تو گریت پل چطور کہا کہ سو ایشیا زان تر تورن چطور بھی یا سنگا ترا نہ تورن چی بھلے کسو جانے چاہیے کسو اسی کہ سنگ جنو کو پجانے آرتا کہ کہتا بھلے پل جنو کو پجا آرتا منی سنگت یا منی دوست یا منی عارف عزیز یا منی وطیگا منی واجہ مروچی منی گتی بوجی چونکہ میدے مردم یا ماں وتی گشترے وتی ہمیں مسالان تو کا یا کہ چیب شاں پروار با گولش میں انگریزانی کا گشتر بلوچی وتی ہمیں چاگر دگا پانکنا وعدے کہ بوجی کے ٹونکنو وتی براتے کہ منی کشا نشتا گورا یہ گلو زاری ہے تو کجا ہے ککارا کجا برے ایک ککارا کہ 5 سال میں تئی گا اشکو نگا اشیا نہ مارا اثر کتا اور نہ کئی اما گپ کے تجویز کنگ بھی تگا تی واسطہ کی طرح چی چی کنگی ہوں چی چی نہ کنگی ہیں یہ 5 سالہ ہزاران بار یہ گپ گشک بیتا خدا دگی یا گپ تی تر گوشی نہ رولف دوبلی ہے یا کہ یکی وتی کتاب تو کا لکھی سویڈن سوئٹزرلینڈ من یلا رائٹری لکھی شیئے کتاب ہے یا دیگه یکی منی ذہنہ ہے کہ مرچہ ماں منچو تو برادر جان ہے ماں منچو وانتا واڑت گیا نی وانگ نہ لوٹے نی درو چیز انچو بغیر وانگا شپاں کا زانگا میچی کا اسٹارلنگ کے استے انگو والا شپاں کا نگوار بری وادی ماں گپ کنا ادرو اس سسٹم زانگا ماشو مفت وتا تعریف دے گے من چوکنگا انی دنیا انچو رستے کے درو آگئے ہیں بلے منی گپ پیشا کچھ انسان سائیکولوجیکل یا سائیکو لاتے یک چیز بیان کہ کئی کنٹرول تو کا نیا مثال من طرح جنا تو دو اردیں چوکلو کا
که روگانا اگر اما اولی چوکا تو یک چاکلیٹی بدے آئیے اما خوشحالی آئیے اما چمانی چمک اما چمانی برک جنک کول شمیگا انچو احساس بھی سکی پیارا ہی جستے یک نگاہی اگتر چاری یک دروشمی اگتر انچو جذب کن ہوتی اما مسکرات یا اما بچکن دا کول میں بلوچ انجا گڑا آئی کش والا یا اگر تو دو چاکلیٹ بدے ہمیں دھوئی گونڈو ہاں بلکہ برا تھا بھلے آج دومی گونڈو ہے تو دوران چاکلیٹ بدے اولی گونڈو ہے ریئیکشن تیسرا بدل آئیے یعنی کہ کول میں پاکستانی دا 360 ڈگری بدلی فهمتے نا سیسے تو شاسی زاویے سے چیز سے کول شمیگا یہ تری چیئے تری آیا ایگو انسانی ہر انسانی تو کئی ہستے ہمیں چیز ہستے یہ تو من شر منی من شر یہ ہمیں مردمہ کے تحقیق کتگا شاوت کتابان تو کا لے کتگا ماوان تگا نہیں اگر تو وانا کے لوٹے تو وانی گوشہ منو کی وانا گیا وہ در بدر گیا ماں 40 سال عمرہ ترا یا لیڈر چیئے تو کا وطی واغانی تو کا یا وطی ہما وابان تو کا گندگیں کے 40 سالیں منی کنرکی جسے ہش نپر کے منی زانگا وہ دشتیاری ہے گو نیکشار ہے گو پنوچ لاشار کسر کندو اے درو زائدانو اے درو لندن آیاں تو درو یورپ آیاں تیالا ای درست مردم بے احساسی مردم آ یا ای پروفیسر ڈاکٹر معلم ای خدمت کنگا ای زبان واسطہ ای وتی زندے گوازین کا واسطہ دوٹی میں ہما کولتی کا بٹو ڈال گوازین کا کہ بھی رسیتے ای واحد گوازین کا تیالا ای درو ہچ نزانگا منا و بری وادتی دیوانا نندگ شرم گئے پرچا تو انچو مردم مخاطب کنے کہ ادا نندو کے مردم چکو پشتات کدا ہچ نزانا واللہ یا حقیقتیں گپ کی طرح گھشگا چند روز پیش ما اے روا گیشتر ہمیں ما گیشتر طرح یا حقیقت بگشا کہ شاہریار کے ما قرآن جان ترى يا گپ ما حقیقت بگوشم منا دیہات سک وش بے ما یکو دیہات ان تو کایا بلے ما دنیا یا کو کنیکٹ دا ہمیں طرح میں انٹرنیٹ کو نے منام کو نے او دا انی راڈار جس میچی کے جتا گا بوسٹل موسٹر کہ میں دشتیاری اب اس رکار نکتا ہے اے میں پیر سورا بھی کومو انگو آنگو درو کارا ہے مردم چی پنو چہرو چ ماشتے پکنیکا میں کورت کا یہ انچی مزہ ہے تھی جال کا کار نہ کو لاتی جا گئے ہیں بلے درو جا گئے ہیں تقریباً میں موبائل کار کتا ہے درو مردم ٹچا رابطے ہیں مردم جانے گئے ہیں اور دومی ابا رشی کے مردم میں بزگی و واری رائے حال لے کے معاشمہ ہرکس ہوتی واسطہ تائی کنے گے کہ من چھتو عظمت کنے گا آئیا بل ہوتی نمونے کنے گی نہیں نا تو آئیا بھی دو بار آنے یا آ ترا بھی دو باری نہیں شما دوئی ہما کردار کنے گے کہ گجر و پنجابی دو ہر یک میں زانکاری مردمی دیما کہ آئی اولی قتل کنوک آئی اولی اجتماعی شخصیت خشوک ہمائی وتی وارثہ ہمائی وتی براتا ہمائی وتی زانکار کریں اجتماعی مردمان من مثال وتی جنا من مروچی یک گنوکی زانک بیں یک موالی شرابی زانک بیں کہ من بغیر جستے غزل موانگو تبلہ جنگو بنجو ساز کنگو دو بچے لوگ برگو دانو او پکنک کنگ ماں کنرکے توکا انچو مشہوراں کہ گلی اکسگی رو دریا اکسگی گنو کے بری استارن یکسا گرگیں بری تیاب دپا لانچی گورنشتا اکسا کشگیں ترا ریل گپتے من تر صحیح وتی زندگی انی منی شخصیت کنرکے توکا ہمشی ما ایچ مزنی مردمی نے ما یک موالی زانک بیان کہ من اما دیوار انشان دیما کہ ہمیں حبارن کہ تو گشگے اودا مائک سرا ایتی حبارن کاس نیش کنگے او دائی ما شما وقت سرا در دے دیں ما ایدہ اجتماعیان توکا انشان گشگے سرپد نہ بیان تو اودا نشتے لندن سرپد کنے 40 سال ماں مورتے سوچ گپا دل 70 سوچے منا
الکاف وما سترسوچه منا الکاف وما سچاچو تنگوا گنا وما سترسوچه منا سوچے گا تیار بھائی یہ سوچے گا میں ایدن پیریات مکا منی پیما ٹھیکے یا بدلی کا منی پیما راگتو کا بدلی کا منی پیما دریائے موجے کرا نند پیکا بور مسجد دیما نند پیکا بور وتی ربابا بجان وتی کبابا بور بگو ماں ہم زندگاں ماں ہم ہمیں دیار چوکا پرزندا ماں ہندویاں زدریاں یک شپی مائدہ نشتگاں جالا سنگت عزیز میں محترم واجہ انگام نشتہ ماں و بیدگی باز کرنے استاد محترم نشتہ جالا مدنی مردم نشتگاں جالا تو نیک بتالے میں دپا پچکنے ماں پدا انچین بھرے وطین بھرے بے وطین انچین بھرے کنے میں ابار ریکارڈ دیتگاں میں ابار شتگاں واجکارن گورا آ واجکار مارا ہیچ نہ وشگاں میں لوگان مردم مارا پریشان کرنے گا کہ شما چیا ابار کرنے گا شمارا چی مرکا ناقادر گرتا چیزیں اشار ناقادر شمارا واجہ چی مرکا گرتا واجہ شمارے کار شک ساتھی دو واجہ سیا کلبو سا جا تو کدرے روچی شمارا قادر جان چی میں تو تگا گپا مگتا ماتی گپ پوچھ کو تا تو منا شمارا کمر شدا پوچھ گرتا شمارا تو منا ماتی ابرا گپ بل پوچھ من آشو تو گپ منا کنو فرصتی بده منا ما فرصتی بده ما ما بلوٹا موضوع تر رہے نا منا وش نہ بیگے نا منا وش نہ بیگے ما زاجر شر کار مانا دگا نا تو موضوع ما بتر اوشا رہی مر رہا ہوں واپسا نزانا او مر رہا تو ہوں تو واپسا تو میں کا بند کا منتر مود ہے نا تو گپ پتا پتا منا بل من گپ کنا پتا تو گپ کنا تو وتی گپ پم کا موتی کنا بلے یہ موضوع انی مار ضرورت منی جرندا منی دمگے مردما کنر کے دشتیاری رندانے زی سول ویتر رندانا مزنی رندانی اوتن ہمیں رندوت کے دولتان گورا اورا ہوں ہمشا ناما کے تو گرگے تی وارث منی وارثا اوتن سے رندا یہ رند اکتا بیتنا یہ مرزا واجہ علی بادپا نشتہ کے مرز مردم شرری سر سرپدیں دیگه واجہ عظیم رابطے تو کہ مہم یک سیاسی مردم وہ شما دیگه بیشتر میں سنگت دا کہ نندگا جالا یا میں گوار زینا یہ درو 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 واقفاں یہ درو چیزانی کنر کے نیرو دریائی جتا فهمتے ہیں نیرو دریائی برق جاگا جتا ہمیں برق کے تعمیر کرے گا تونل مونل زیر زمینیاں برق دے گا چھ ہمیں راہ ہمیشہ جتا گا درو او اللہ تعالی نیکی دا پدا پند جتا گا چابارے امام علی ہمیشہ جتا آپ پوشتا پدا جنگل کنیم کا ماں تیسان نام بسته جنگل و قانون کا مشتنی ایک زمانے کے انی سپاہ درو گتگم تیس پوشتا دریا بزرگ کا پوشت درو انبار ہیں درو جتگم تیس مرچیزیں گپا مطر ساتھی پیشے کا کچھ کنا ماں ایدن گھر کے جنگیں جیڑیں قصوں شیں آئیں انی سوچ انقلابا ان کا شہر میں روانا واجہ امیر اتکا وشاد کچھ دیوانا گرو شہر روانا پتہ گرو تو گپ نہ ما ورا وشاد واپسا من شاعر من شاعری بیتگان ما شاعر زانا نہ کہ ما شاعر نویستا نہ کہ ما شاعر وانتا من شاعری شما بکن تا مرو واپسا من باند اتفاقا ربگ لوٹی کاری و تی کاری روزگاری دنبا ربگ لوٹی ما متی شما کرا نبیتگان هفتر و هشت روچا ما نویتگان منتوارا وجہ ما بہت هفتر هشت روچا سلامت ہے رندات کگان علامہ قرآن او نہ تو آت کے تو شارے گوشتان کی داد ما عشقتا جانے اور اسے کہ تو بعضی چیزیں گوشت واجہ کس طرح ما ہوتی لیڈر کریں تو بات بزرگ میں لیڈر جو اسے کہ جانے تو اسے دیا ہے اور بے سارے بلے آوتے ہمیں تو بات رہا لیڈر بلوچ بکنا تو بائے دیکھا ہمیں گا مارا انو ضرورت پھیلا من ہمشہ بلوچ کا موسم لیڈر بکن تی ما بلوچانی باز ساستا بان من بلوچ آ لیڈر دیکھا کنا تو تصمیم باشتر بری کرا کہ ما قرآن میں سخنگوی ما بیاں واجہ خدا منا گفٹ آف گاڈ گفٹ آف اللہ ربا منا گوٹی داتا دیگه اگر من ہیچی نہ داتا بل من گوٹی داتی جسارت شامت یا منا داتا منی امرا ہے ما لیڈر ما بلوچو کے سخنگو پا ہاں منا پا لیڈر یا گورس نہیں حرکا منا نہیں نہ ما پا لیڈر یا مزان پا نہ لیڈر نبا ما کسا اشیا مردم شمارا پا دل سید کو شگا من نزور انسان نا اگر من نزور انسانیتا گورا ما شتگا ای اشی آئیے کرا چھانی گفتگا وطرا شاہوکار کتگا ما وطرا داشتا روچ مرچی گا نا اگر ربا منی دفتر نامے تو کا
لیڈری لکھتا یا لیڈرشپ پہ تیمه تو کا اور با هیچ کس دیما داشتی نکن هیچ کس نہ منی با نام کنا نکا نہ منی نکا ہو نکا داشت نکن نکا واقعیت ہو اگر stop زندگی دفتر نامے repeating تو کا لکھتا ربا لکھتا stop repeating ہو نا نہ کہ قادری داشت stop کنا کہ امیری repeating داشت کنا دادشاہی داشت کنا یکی داشت هیچ کسی داشت نکن اگر لکھتا اگر نہ لکھتا و نہ لکھتا ہو نا منا بلا منا پر لیڈری واسطہ نہ گرسے نہ چرے نہ مزن با پر لیڈری بلے منی ملک کے آجو بھی ما اصلا بلون دهکانی بکنم کشاورزی بکنم راحتم منی وقتی مردم دورایان سر اوشتاتگان نظامی گوده گوراها بلوچ چوکاند ناکوی من گوشام متما پیر با وشی ناکوی تو کجا بیته مشون باگ سرا بیتم وتیگا تمام شد رفت دیگه گجر از کجا میایی کجا میروی چه کار میکنی بلوچ بی ادب بلوچ بوگندو ایشی من ادکم نگوشی نه اگر من چهار شاماتم جانتی با عزت سر من چهار شامات تمام شد رفت نی منی احسی فکرام مبید ما قرآن کا ایدا وحدا زوال کام ما قرآن روما دستگیری ما قرآن روما دستگیری مردمشون ملک دست گرفته ما که روم دست گرفته مردم ملک 100 سال گونه اونا ایچ مارا نہیں ہاں میں نندک پادا کشن دابا نہیں میں راہ روا کشن دابا نہیں میں پورسو پاسیا کشن دابا نہیں میں نماز وانا کا باور من مار تو ہما کیا آستا آئین دابا نہیں ایچ صاحب ہم کو آیا اور نہیں پچی وسط ما یعنی کہ قبول بکنی repeating ما قرآن کے روما Bulat دستگیری شمارا چی بیتے شما دیم anga دل stop سیاح تر ری repeating ہو نا Bulbe شما دل سیاح تر ری شمارا مرک پیر بیتے سلامت صوبے باتا ہو جائیں چوم دار اندونی مائی کے تو کا کہ منا حوصلے مائی کے تو کا آئے گے نہیں اس لئے واش خدا حافظ شب na چونو واش بات تمہارو کا جالا sabse ابر کنے وجہ washbat بس ما ابر کوتا وتی بس na ما jala maro amida mara pada kuntige bijanan ka to dige kari nakane sharri kari wa nakane ni mai wodi mardume ida neshta bazak wadi gwazine ge belli chondu nagan jarage amda wati adabi kari kanage belli amida workiran tarrege ya wada ke tawshage o میں ہم دیوانی ہے جو ریکارڈنگ کے منے منے اشکنائی تگا چھے میں واجکارا آرتگا من دیما منا منی لوگا اشکنائی تگن تو نی کجا برا سرپد بے کجا می نبے نی میں زمو ہونے نا دومی ابار اشین کی تو آ گپا کنگے منی جرند بحثیت وات قبول نکا انی جو تیما تو پنگ کے آ ایران نے نقشے تو کے ہنگی حالت تو کا آئیے جدا کرنے کے واسطہ من جرند وات در حق کی چیز کرنے کے تپنگ نیا ہمیں تپنگی ہمیں ملا کہ تو تعریف دیکھتے واجہ مولوی عبدالحمید واجہ مولوی پلانی واجہ مولوی پلانی واجہ مولوی پلانی اے اما سلو پوائزن تو کا اما کہ کم کم اثر کا اما زہر کہ کم کم آتی تو کا اثر کا ای اما مشینری گرا ہو رنگو اوشان دیما برگا